مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگ ءَ بلوچستان ءِ بیگواہیں مردمانی جیڑہ ءِ حوالہ۔ تو بلوچستان ءِ باز سنگینیں جیڑہ ءِ، گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ ما گندیں دھرنا دیگ بوتگ ءُ حکومتی وفد ءَ گوں مذاکرات ءَ پد کہ استیں 15 روچ ءِ واستہ دھرنا موخر کنگ بوتگ۔ ہمے وڑا تربت ءَ ہم بیگواہیں مردمانی دھرنا کہ استیں برجاہ ایں۔ تو اے یک انتہائی سنگینیں مسئلہ اے۔ تو وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ کہ استیں گوستگیں بازیں سالاں لگتا، بازیں مردمے بازیں سالاں بیگواہ ایں۔ تو اے جیڑہ گیش ءُ گیوار نہ بیت تو بلوچستان ءِ مسئلہ چون دیما رو یا حل بی، ہمے حوالہ گپ ءُ تران برجاہ ایں۔ مئے گونا غلام نبی مری صاحب، مرکزی رہنمائے بلوچستان نیشنل پارٹی ءَ، گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مری صاحب۔ وعلیکم السلام۔ مری صاحب، انچو کہ ما گندگا کہ مسنگ پرسنز ءِ حوالہ ءَ یک سنگینیں جیڑہ اے، تو اے مسئلہ کہ استیں گوستگیں بازیں سالاں حل طلب ایں یا شمئے جماعت کہ استیں سردار صاحب ءَ باز توار چست کتا یا شمئے پارٹی ءِ منشور یا مینیفیسٹو یا دگہ بازیں فورم ءَ اے مسئلہ ءِ سرا شما باز توار چست کت۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ چے بنیادی وجہ ایں کہ اے مسئلہ ءِ حوالہ ءَ گپ بی یا درو تسلیم کناں کہ اے مسئلہ موجود ایں، بلے ایشی حل کنگ ءِ حوالہ ءَ سنجیدہ اقدامات زورگ نہ بی؟ واجہ گپ ایش ایں، اما تو ہر وقت ءَ ہما روز اول ءَ دا مئے موقف ہمے بوتا کہ بلوچستان یک نہایت ہی کہ استے حساس ایں، پدا کہ استے بلوچستان ءِ وتی جیو پولیٹیکل اسٹریٹجیکلی کہ استے بلوچستان ءِ یک وتی آئی اہمیت تینا۔ پدا بلوچستان ءِ کہ استے ہما وسائل و تمام چیز کہ استا، آ است انت۔ پدا بلوچ مخلوق ءِ حال شمئے دیما انت، بلوچ مخلوق بیچارہ کہ استے، کرے مزنیں وطن ءَ نا کہ استے آئی زمین ءِ شیر و زمین ءِ چک و پدا کسے فضائی حوالات و گندے نا۔ بلوچستان کہ استے ہر چیز ءَ کہ استے مالا مال ءِ ساحلانی حوالہ ءَ۔ لیکن دومی تک ءَ تہ گندے اے ہندے مخلوق ءَ اگر تہ گندے بلوچ مخلوق خاص کر کہ است انت نا، آ بزگ ءَ بیچارہ۔ آ نان نیست نا، آ کہ استیں تعلیم نیست نا، روزگار نیست نا، آ کہ استیں انفراسٹرکچر نیست نا، آ دومی بنیادی ضرورت زندگی نیست نا۔ تو مخلوق ءَ ہر وقت ہمے ڈیمانڈ بیتا، مخلوق ءِ مطالبہ بیتگ انت کہ ما بلوچستان ءِ سن آف سوائل و بلوچستان ءِ مالی وارث و وار و، لیکن مئے حالت ہمے وڑ ءَ نا۔ تو وت بگندے کہ انتہائی یک کسے نہایت ہی پسماندگی نا بلوچستان ءِ۔ تو پدا اگر مردم کسے اگر وتی سیاسی حوالہ یا جمہوری حوالہ یا آئینی حوالہ کسے وتی ٹوکے کنت، کسے کسے وتی حق لوٹیت، ہما پاکستان ءِ فریم ورک ءَ تو یا اقوام متحدہ ءِ چارٹر بی یا انسانی حقوق ءِ کسے کمیشنز ءِ کسے چارٹرز ءِ مطابق بلوچ مخلوق کسے ہر وقت ہما ڈیمانڈ کنگا انت کہ ما کسے کم از کم مئے بنیادی ضرورت زندگی کہ مئے فیسلٹیز باید تمہارا پرووائیڈ کنگ بنتا نا۔ اے دنیا ءِ کسے مسلمہ حقیقت نا، پورا دنیا اندر کسے ہمے سسٹم رائج نا، اودا کسے قوم بوتگ اتاں یا مردم بوتگ اتاں، آنی اندر اے سسٹم واضح نا، کل از پیشتر کسے ہما مخلوق ءِ حق نا، آنی کسے ہما واک و اختیار، آنی کسے ہما شناخت و آنی وجود بقا، اے شے کسے تسلیم بنتا۔ لیکن بیڈ لک ایش نا کہ پاکستان ءِ ہسٹری ہمے 74 سال بیتگ اتاں، بلوچانی واسطہ چو جوائیں روچ نیاتکا۔ بلوچ کسے سیاسی حوالہ تی ٹوک سا، جمہوری حوالہ تی ٹوک سا، بلوچ کہ استیں مثلاً پریس کلب ءَ اشتگ اتاں، عدالت ءَ اشتگ اتاں، ہر ہند ءَ اشتگ اتاں، لیکن بلوچ ءَ کہ استیں ہما انصاف نہ ملتا۔ پدا ہمے نہج تے وت سر بیتے کہ استیں مردمانی لاسٹ کہ استیں ہما چے بوتگ اتاں کہ مخلوق برگ بوتا، جنگ بوتا، اے مردمانی کہ استیں مسنگ کنگ، جبری گمشدگی۔ حالانکہ پاکستان کہ استیں ہما وت کنٹریز نا کہ آئی ءَ اقوام متحدہ چارٹرز ءَ کہ استیں وت ہمودا سگنیچر کنائینتا کہ آ کہ استیں ہچ مردم ءَ کہ استیں جبری طور کس ءَ مسنگ نہ خنتا، کس ءَ کہ استیں لاپتہ نہ خنتا۔ اور پدا پاکستان ءِ وتی کانسٹیٹیوشن موجود ہے، آئی اندر واضح است نا کہ ادا ہچ وڑیں مردم ءَ کس کہ استیں ما نہ گار کننتا۔ اے بنیادی انسانی حقوق ءِ وائلیشن ہے نا۔ اور پدا پاکستان ءِ کہ استیں وتی عدالت موجود انت، پاکستان ءِ وتی سسٹم موجود انت، پاکستان ءِ وتی کہ استیں تمام ہما طریقہ کار موجود انت۔ بلوچ کہ استیں یعنی ہمان طریقہ نہج ءَ کنائینتگ انت، تا گندئے مرشی کہ بلوچ مخلوق کہ استیں خاص کر ہمے مسنگ پرسن کہ استیں آ ہزارانی تعداد ءَ مسنگ اتاں، لاپتہ انت۔ اور مرشی بلوچستان نہایت ہی سینسیٹیو ہیں کہ استیں ہما چے گوشنتی، یعنی ہما اسٹیج ءَ اتکگ نا ادا ہر ہند ءَ کہ استیں چاہے آ کوہستان مری بی، جھالاوان و ساراوان و مکران و تئی کہ استیں کوہ سلیمان، اے تمام علاقہ متاں بلوچانی کہ استیں ہمے حالات و اے زندگی، اے مسئلہ انت۔ تو ایشی واسطہ تمام مخلوق پریشان ہیں، بلوچ مخلوق پریشان ہیں، ظاہر ہے آ تو وت گندگ ءَ کہ مخلوق نی کہ استیں ہمے اسٹیج آتا، ہمے نہج بوتا مخلوقانی پیش آتو مردم آ کہ استیں احتجاج کنگ ءَ اتاں، پروٹیسٹ کنگ ءَ اتاں، نی زالبول در کپتگ اتاں، نوں کہ استیں یعنی فیملی کہ استیں آ در کپتگ اتاں، یعنی ہمے کر کہ استیں کہ اے مارا ادا انصاف نہ رسی۔ تو مئے گوشگ مطلب ایش کہ ما ہر وقت ءَ بلوچستان نیشنل پارٹی ءِ مئے لوٹ و مئے ڈیمانڈ، مئے مطالبہ ہمے بیتگ اتاں کہ باید اے سلسلہ بند بی۔ اگر اے سلسلہ، اے یک نہایت ہی حساسیں مسئلہ ہے، اے کسی فریق کے خاص، چاہے پاکستان بی یا بلوچ بنتا یا تی دومی اسٹیک ہولڈر بنتا، تا اے کسانی خاطرہ کہ استیں سود مند نہ، نہ کسی واسطہ ایشی فائدہ نیست۔ تو ایشی واسطہ ایک واضح پالیسی موجود ہے، پاکستان قانون موجود ہے، پاکستان عدالت موجود ہے، پاکستان کانسٹیٹیوشن موجود ہے، تمام طریقہ کار موجود ہے۔ اگر یک مردمے گناہے است نا، یکے قصورے است نا، یکے چکا الزامے است نا، یکے چکا کہ استیں تمام چیز تو پاکستان کورٹ موجود انت، پاکستان تمام کہ استیں سلسلہ سسٹم کہ است تا موجود انت۔ تو ہما کہ استیں مردم شما ایر کنائینے، پیش کنائینے، و پسماندگان کہ است لواحقین کم از کم فری ٹرائل موقع ملی تا۔ ایشی ءِ وجہ ءَ کہ استیں بلوچستان مخلوق نی ہمے کر مایوس بیتگ انت، تاکہ نی گندگ ءَ کلی کلیانی اندر ءَ، ہر علاقہ آنی اندر ءَ، کوچہ آنی اندر ءَ نی مخلوق کہ استیں ہما شورش دیگ ءَ نا۔ شما خاص طور پر بی این پی ءِ سردار صاحب ءَ اے مسئلہ ءِ حوالہ کہ استیں باز کوشش کتا ذاتی طور ءَ یا پارٹی ءِ سطح ءَ، تو شما ہرچ حکومتے ءَ کہ استیں ساتھ داتا یا اتحادی جوڑ بوتگے، مسنگ پرسنز ءِ مسئلہ کہ استیں آ سرے فہرست بوتگ۔ تو شما چے سرپد بئے کہ شما حکومتانی ہمراہداری کتا، آنی اتحادی بوتگے، بلے اے مسئلہ یا جیڑہ گیش و گیوار نہ بوتا یا ہما کہ سرکار ءَ بوتگاں، خاص طور پر وفاق ءَ، تو آنی چے وجہ بوتگ یا پرچا بے بس بوتگاں، اے مسئلہ حل کت نہ کتا؟ چے مزنیں رکاوٹاں اے جیڑہ ءِ مسئلہ ءِ دیما؟ واجہ تو گندے ما تو ہمیش نا کہ مثلاً مئے بلوچ مخلوق چاہے اگر مئے بلوچستان نیشنل پارٹی پلیٹ فارم ءَ بوتگ یا دومی ہر کس مردم بوتگ انت، آں تہ سپریم کورٹ ءَ اوشتگ ات۔ سپریم کورٹ ءَ کہ استیں، سپریم کورٹ ءِ وتی ججمنٹ موجود انت، ادا ٹوٹلی آں کہ استیں ہمے کنائے کہ بلوچ بے گناہ انت۔ بلوچانی کہ استیں برگ ءَ کہ استیں ہما ادارہ ملوث انت۔ اور آنی اندر ءَ کہ استیں ہما ادارہ آنی کہ استیں مردم شامل انت۔ تو سپریم کورٹ ءِ وتی کہ استیں ججمنٹ نہ ہے۔ اے پورا دنیا کہ استیں آئی اندر ءَ ایشی ءَ داتگ انت۔ اور پدا ما ہمے خاطر ءَ اے یک گپے مشہور بوتگ کہ بلوچ کہ استیں نیگوسیشن ءِ واسطہ تیار نہ انت، بلوچ مذاکرات ءِ واسطہ تیار نہ انت، بلوچ کہ استیں نند و گندگ ءِ واسطہ تیار نہ انت، بلوچ کسا کہ استیں چیز ءِ واسطہ تیار نہ انت۔ تو ہمے خاطر ءَ کہ استیں بلوچستان نیشنل پارٹی 2018 کہ بیتہ، ما پی ٹی I ءَ کہ مئے شش نکات ما ایر کتگ اتاں، آنی بنیاد ءَ ہمیش کہ یک مزنیں ڈیمانڈ کہ استیں ہما لاپتہ افرادانی بازیابی ءَ۔ تو ہمے خاطر ءَ حالانکہ ما آئی خاطر ءَ مئے پارٹی ءِ ہمے ڈیمانڈ نیست کہ شما اگر مارا وزیر ٹاہینے، شما مارا کہ استیں شراکت اقتدار ءَ مارا شامل کنائینے یا شما کہ دوئی مراد مارا دے، لیکن مئے واسطہ کل از مزن اہمیت ءِ حامل مسئلہ چی کہ است نا، آ بلوچ مسنگ پرسنز انت۔ ایشاں شما کہ استیں بازیاب کنائینے اور ایشانی خاطر ءَ یک مزن لسٹ پارٹی ءَ مئے قائد سردار اختر جان مینگل صاحب ءَ داتا، 5-6 ہزار مردمانی نام باقاعدہ فگرز بوتگ اتاں، تمام ڈیٹیل موجود اتاں، ایف I R copy موجود اتاں، پولیس اسٹیشنز ءَ کہ استیں تمام وٹنس کل موجود اتاں، اندر ءَ کہ استیں آ ایویڈنس است انت، آ کل کہ استیں ہما پی ٹی I حکومت ءَ وزیر اعظم ءَ چہ عمران خان آنی دیم ءَ دات، آنی ہمے کمیٹی ءَ ٹاہینت، ہما کمیٹی دیم ءَ ایر کنائینت، آ پدا وا ہمیشہ شاید تسلیم ہم کت، آ وت کہ استیں ہمے معاہدہ ایگریمنٹ ءَ ما دستخط ہم کت۔ پاکستان ءِ ہسٹری ءَ تو گندے یک ملکے یا ہما پارٹی کہ اقتدار ءِ کل ءَ مزن پارٹی، آ وا ہمیشہ کہ استیں تسلیم کنگ ءَ، ایڈمٹ کنگ ءَ کہ بلوچانی یا بلوچستان ءِ مزن مسئلہ کہ استیں مسنگ پرسنز آنی، ایشانی بازیابی کہ استیں اے ضروری ہے نا، پاکستان ءِ بہتری ہمیشہ ہے نا، پاکستان ءِ قانون ءِ بہتری ہمیشہ ہے نا۔ تو شما دیست کہ 2 سال ءِ اندر مئے ہمے سلسلہ چلائینتا، پدا بیڈ لک ہمے بوتا کہ ادا ظاہر ہے معلوم ہے کہ ادا کہ ہما سویلین حکومت انت، آ کر با اختیار نہ انت۔ یا تمام اختیار کہ استیں زوراور قوت انت، طاقت انت، آنی دستا انت۔ یا کہ استیں حکومت ہما سویلین کہ نام نہاد سو کالڈ ما گوشاں، آنی کہ استیں دست یا رس استیں، شاید آ وتی کوشش ہم کتا، لیکن اے 2 سال ءِ اندر کہ استیں اگر 500، 400 مردم رہا بوتگ اتاں، پدا کہ استیں 1200، 1300 مردم مسنگ ہم بوتگ اتاں۔ تو ہمے حالانکہ مئے واسطہ اے باز یک اہمیں مسئلہ ہے، چو خاص تریں مسئلہ ہے نہیں، یک مزن پارٹی ہے بلوچستان ہے، میجر پارٹی ہے، یک سنجیدہ پارٹی ہے، بلوچستان ہے یک باز اہم اسٹیک ہولڈر ہے نا۔ اگر یک پارٹی ہے وہ اتحاد کنتا، پر اتحاد در کفک بھی باز کہ استیں چو مزن مسئلہ ہے، لیکن مئے بدقسمتی ہمے بوتا کہ مئے خاطر بلوچستان کل آں زیادہ اہمیت ہے، مئے خاطر بلوچ لاپتہ افرادانی بازیابی باز اہمیت حامل ہے، مئے خاطر بلوچستان ہے کہ استیں وتی یک باز مزن اہمیت ہے۔ تو ہمے خاطر ءَ پدا کہ استیں ما ہما اتحاد ءَ خیر بات کنائینتا اور ما حکومت ءَ در کتوں، پدا مودیست ما اپوزیشن ءِ حصہ جوڑ بوتوں۔ اپوزیشن ءِ رندا پدا کہ استیں ہما پی ڈی ایم کہ جوڑ بوتا، پی ڈی ایم ءِ کہ ڈکلیریشن ءِ 27 پوائنٹس کہ استیں آنی انت، پدا آنی اندر ءَ کہ استیں ہمے چیزاں ما شامل کنائینتگ انت کہ بھائی ملک ءِ اندر ءَ کہ استیں ادارانی مداخلت بند بی، سیاست ءِ مداخلت بند بنتا، الیکشن ءِ اندر ءَ مداخلت بند بنتا، بلوچستان ءِ خاص کر کہ استیں وتی ہما یک جیو پولیٹیکل یا اسٹریٹجک بلوچستان ءِ اہمیت کہ نا، بلوچستان باید کہ استیں یک صوبہ ءِ حوالہ ٹریٹ بی، بلوچستان یک کالونی ءِ حوالہ ٹریٹ مہ بی، بلوچستان ءِ وتی یک تاریخی پس منظر یک باز مزن آئی ءِ کہ استیں چینا۔ تو ہمے خاطر ما پی ڈی ایم ءِ حکومت اشتا، پی ڈی ایم ءِ حکومت ہمے کوشش بوتا کہ مسنگ پرسنز کہ استیں بازیاب بنتا۔ لیکن بیڈ لک ایش نا کہ ادا وفاق یک نا یا غیر جمہوری طاقت است انت، آ سنسیئر نہ ات سر۔ آ مردم کہ استیں سنجیدہ نہ انت، نہ لوٹ ات کہ بلوچستان ءِ مسئلہ حل بی، پرچے آنی کہ استیں مقصد بلوچستان ءِ انسان مردم چے نہ انت، اہمیت نہ دار انت کہ بلوچستان ءِ مردمان ترقی ءُ خوشحالی ءُ روزگار ءُ آنی شناخت ءُ وجود بقا سلامتی کہ استیں اہمیت۔ آنی واسطہ بلوچستان ءِ وسائل آں کلاں زیادہ ضرورت ہے، چاہے بلوچستان ءِ ساحل انت، چاہے بلوچستان ءِ وسائل انت، چاہے بلوچستان ءِ مال ءُ مڈی انت، زمین ءِ شیراں، زمین ءِ کرگاں یا فضائی بلوچستان ءِ قدرتی کہ استیں ریسورسز کہ است انت یا ہمانی اہمیت است انت۔ ایشانی نظر کہ استیں بلوچستان ءِ ہمے وسائل انت۔ آ لوٹ اتاں کہ بلوچستان ءِ اندر کہ یک آواز سیاسی جمہوری حوالہ کس ءَ وتی بنیادی رائٹ کہ استیں لوٹیت، آ مردماں کہ استیں گوں طاقت ءِ زور ءَ جنائیں، برائیں، آ مردماں گرفتار کنائیں، مسنگ کنائیں۔ لیکن تاریخ وت دہرائینگ ءَ وتارا، پاکستان ءِ تاریخ وت دہرائینگ ءَ نا، اے پریکٹس نوں وت ثابت کنگ ءَ نا کہ اے ملک ءِ اندر کہ استیں مزید 21می صدی ءَ ظلم ءُ جبر ءِ ناانصافی، اے قتل ءُ غارت گری، ماورائے عدالت ءُ آئین۔ گندے کہ بلوچستان ءِ موجودہ حکومت سرفراز بگٹی صاحب کہ استیں، بلوچستان ءِ وزیر اعلیٰ ایں، تو ما گندے کہ مسنگ پرسنز ءِ حوالہ ءَ باز موقف سخت ایں، تو اے چیزی وھد ءَ پیسر یک پریس کانفرنس کتگ، تو اے گوشگ ہمیش کہ مسنگ پرسن یک مزنیں مسئلہ جوڑ کنگ بوتا، اے مسنگ پرسنز ءِ مسئلہ ءِ 80 درصد بیگواہیں مردم یا لاپتہ افراد کہ استاں، آنی مسئلہ حل بوتگاں۔ تو شما بنیادی طور ءَ سرپد بے کہ اے حکومت، سرفراز بگٹی صاحب ءِ سربراہی ءَ اے مسئلہ سنجیدگی ءَ ترجیح بنیاداں حل کت کاں یا مظاہرہ بوگاں یا مسنگ پرسنز ءِ دھرنا بوگاں وقتاً فوقتاً، آ صحیح شریں وڑیا ہینڈل کت کاں مسئلہ جیڑہ ءِ حوالہ سنجیدہ ایں؟ سر، معاشرہ ءِ مسئلہ ایش انت کہ سرفراز بگٹی ءِ کسے وتی کہ ہما چے است نا، آ وت کہ استیں یک سلیکٹڈ مردمے نا۔ اور آ کہ استیں وت کہ استیں پیشا کہ انٹیریئر منسٹر بوت، شمارا وت معلوم ہے نا، آئی ءَ گوں بلوچ مخلوق ءَ گوں، بلوچستان ءِ مخلوق ءَ گوں، آئی بے زیری ءَ تاں طریقہ بیتگ، آ شمئے دیم ءَ نا۔ اگر ڈیرہ بگٹی ءَ نواب اکبر خان بگٹی ءِ شہادت تو نواب بگٹی ءِ رندا کہ استیں ہر چیزے کہ مسئلہ اودا کریئیٹ بیتگ اتاں، جوڑ بوتگ اتاں، آنی کہ استیں مہرا ءِ کردار ہمے سرفرازی ءَ کنائینتگ اتاں، ہمے بوتگ اتاں۔ اے مردماں یکے تو ہمیش انت کہ ٹوٹلی شے ٹاس دیگ بوتا کہ شما بریں اے وڑیں کسیں گپا جنیں، بلوچستان ءِ اندرا کسیں شما ہمے گپ جنیں کہ بلوچستان ءِ اندرا ہچ قسم شورش نیست نا، ادا کسیں انسرجنسی نیست نا، ادا کسیں دومی انسانی حقوق ءِ پامالی مسئلہ نیست انت۔ اے تمام شے کسیں بالکل یک پلان ءِ تحت ءَ کسیں اے مردم پیش آئیشاں اودا دارائینتگ انت اسلام آباد ءَ، فیڈرل گورنمنٹ ءَ، کیئر ٹیکر گورنمنٹ انت آئینت۔ اور پدا ایشانی کسے ہم شفٹ کرائینتگ انت ادا بلوچستان ءِ اندر ءَ۔ اور 8 فروری 2018، 24 ءَ الیکشن بوتگ، اشمئے دیما بوتگ انت۔ اے ادا الیکشن نہ بوتگ، بالکل ٹوٹلی کسے ایشاں اسٹیبلشمنٹ ءَ وتی ہما مردم آرائینتگ۔ اے مردم ءَ کسے ہمے ٹاسک دیگ بوتگ کہ شما ہر چیزے لوٹ ءُ ڈیمانڈ کنے، ما شمارا دوں، لیکن بلوچستان ءِ ساحل ءُ وسائل ءُ بلوچستان ءِ اختیار ءُ مسنگ پرسنانی واسطہ شمارا مکمل کسے یا تو خاموشی اختیار کنگی، بلکہ شمارا آنی مخالفت کنگی، ہما بے سزا۔ اور پدا کہ استیں اے پیپلز پارٹی ءِ کہ تاریخ نا سر شمارا معلوم ہے، بلوچستان ءِ حوالہ ہر پیپلز پارٹی ءِ حکومت کہ بوتگ انت، آ حکومت کہ استیں بلوچستان ءِ اندر ءَ سرچ آپریشن بوتگ انت، بلوچستان ءِ اندر ءَ دومی کاروائی بوتگ انت، ایشانی ٹوٹل کہ استیں محور بلوچستان مخالفت ءِ بنیاد ءَ بیتگ، بلوچ دشمنی ءِ بنیاد ءَ بوتگ انت، انسانی پامالی ءِ بلوچستان ءِ ریسورسز ہر چیز بوتگ انت، آنی کہ استیں ہما چے وجہ ءَ بوتگ انت۔ پیپلز پارٹی ءِ پریکٹس، پیپلز پارٹی ءِ تاریخ بلوچستان ءِ واسطہ کہ استیں ہما صحیح نہ بوتگ انت۔ تو نی اے مردم کہ آرائینتگ انت، ایشاں نام تو ہما چے دہرائینتگ کہ پیپلز پارٹی ءِ یا اے مردمانی چے، لیکن ٹوٹلی بلوچستان ءَ نی ہم، بلکہ پاکستان ءَ اے وخت ءَ کہ استیں نہ ادا نہ جمہوریت نیست انت، ادا غیر اعلانیہ مارشل لا چلگ ءَ، تمام اختیار ءُ مختیار کہ استیں ہما قوتانی انت کہ آ 75، 74 سال ءَ بلوچستان ءِ ریسورسز ءَ، بلوچستان ءِ وسائل ءَ، بلوچستان ءِ حوالہ آنی کہ استیں مختلف ہیں، آنی سوچ فکر انت اور آ ہر چیز استیں بلوچستان ءِ اندر ءَ کہ استیں گوں بلوچ مخلوق ءَ زور، جبر، ظلم ءُ زیادتی، ناانصافی ءِ اندازہ کسے آ شیاں برگ لوٹ انت اور نام ءَ کسے۔ تو نی بلوچ مخلوق باشعور بیت ہیں، 21می کی صدی ہے نا، نی اے وڑیں کسے ظلم ءُ جبر، ناانصافی، زیادتی، اے کسے سلسلہ ہرگز کامیاب نہ بنتا اور اے سلسلہ نی کسے نئے کسے بلوچ مخلوق ہم زیادہ پوہ بیت ہیں، سمجھدار بیت ہیں نا، علم صدی بیت ہیں نا، شعور بیت ہیں، مخلوق ہر شے زانی تا وتی دوست، وتی مشکل، تکلیف، دشمن ہر شے مردم زانی پجا کاری۔ تو اے کسے یک قسمے سسٹمے نا چلگ ءَ نا بلوچستان ءِ خاطر ءَ، لیکن مئے گوشگ ہمیش انت کہ بلوچستان ءَ پدا ہم اگر حکومت، ریاست کسے سنسیئر نا، اسلام آباد یا لاہور کسے لوٹ اتاں بلوچ مسئلہ بہتر کنگ ءَ گا یا بلوچ مسئلہ حل کنگ ءِ خاطر ءَ، تو آئی طریقہ کار اے نہ کہ تو مردماں مسنگ کنے، لاپتہ کنے، مردماں جنے، مردماں کسے زالبولاں لاٹھی چارج، آنسو گیس، شیلنگ، بلوچستان ءِ تاریخ ءَ ہچ نہ بوتگ ات۔ دومی صوبہ ءِ تاریخ شاید، لیکن بلوچستان ءِ تاریخ ءَ ہچ نہ بوتگ ات۔ لیکن ہمے پریکٹس نی بلوچستان ءَ بیگ ءَ۔ تو اے یا بلوچستان مردم ءَ مسنگ کرے، شاید کہ بلوچستان مخلوق کسے خوفزدہ بی، چپ بنتا، وتی قومی شناخت، قومی وجود، بقائے سلامتی حوالہ کسے خاموشی اختیار کنتا۔ اے بلوچانی تاریخ نہ بیتا، بلوچانی شیوا نہ بیتا۔ بلوچ کمزور ضرور بیتا، لیکن آ وتی قومی شناخت، وتی بقائے، وتی ننگ و ناموس و ایمان، غیرت و عزت خاطر بلوچ باز کسے حساس بیت۔ کمزور بلے بیتگ ات، لیکن باز حساس بیتگ ات۔ تو ما ہمے لوٹیں کہ اے حکومت باید بلوچستان ءِ مسئلہ سیاسی طریقہ، مذاکرات ءِ طریقہ اور آئی فرسٹ کسے شرط ہمیش انت کہ آ مسنگ پرسن ہر چیز کہ است آ باید بازیاب کنت، اگر آ بازیاب نہ کنت کم از کم عدالت آ پیش کنت۔ ٹھیک ہے، باز باز منتوار مری صاحب، تو وت کشت مراگش ہوار بیتے۔ منا چاروک غلام نبی مری سینئر رہنما بلوچستان نیشنل پارٹی گپ و تران کنگا بلوچستان ءِ بیگواہیں مردمانی جیڑہ ءِ حوالہ۔ تو بلوچستان ءِ یک نہ یک شہر یا یک نہ یک دمگے ءَ یا کوئٹہ شہر ءَ ما گندیں کہ لاپتہ افراد یا مسنگ پرسنز یا بیگواہیں مردمانی دھرنہ یا زہرشانی یا کیمپے الما گندگا کہ اے بلوچستان ءِ سنگینیں جیڑہ ءِ مسئلہ، ایشی ءِ گیش و گیوار کنگ ءِ حوالہ ما گندیں کہ ادارہ بہ باں یا منتخب حکومت بہ باں یا برسر اقتدار جماعت بہ باں، تو آ اے مسئلہ سنجیدگی ءَ گوں نہ زرتا، تو اے مسئلہ وقتاً فوقتاً کہ استیں گیش بوانی یا لاپتہ افراد کہ استاں یا مسنگ پرسنز آنی تعداد گیش بوانی۔ بریک زوریں، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ ءُ تران کنیں۔